زیبا نگارم به من نگاه کن، طاقت ندارم به هجر تو. زین شرار عشقی آتشینه سوخته است دل و جانم. دیگر اشکم مریز، دیگر اشکم مریز، زیبایی من چشمان من خون شد. اشکا از چشمی من ریزن چو باران ها، زیبایی من چشمان من کور شد. لا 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 لا. محویان زلفانی سیاهت من، محویان لبانی گلگونه، محویان دو چشمی سیاهت من، کرده تبا هم زیبایم. دیگر اشکم مریز، دیگر اشکم مریز، زیبایی من چشمان من کور شد. اشکا از چشمی من ریزن چو باران ها، زیبایی من چشمان من کور شد. لا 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 لا. سلامت باشید. تشکر زیاد. درود دوستان عزیز، یک برنامه ویژه رو پیشنهادی شما خواهیم کرد در این یک فضای زیبای وطن و اون جوانی که حالا در نزد ما نشسته است موسیقی را شغل خود میداند و در وقت‌های خالگی خود همیشه گیتار می‌نوازد، ترانه می‌خواند، به جای آن که در صحنه‌ها ترانه خواند محفل‌های دوستان را اختیار کرده است و سلامزاده مقصود هستند. با یک ترانه زیبا برنامه ما را آغاز کردند. درود بر شما. خوش آمدید. بله، تشکر زیاد. درود. خب تا جایی که میدونم شما جای تحصیل نکردید برای آن که موسیقی رو از خود کنید، یعنی همین گونه یک شوق و خواهش شما رو وادار کرد که نوازش گیتار رو از خود کنید. از کجا شروع شد؟ شغل گیتار از خردیم وقتی که به لاگرها می رفتیم، اونجا می دیدم که بسیار آدمان، بسیار بچه ها نشسته می نواختند و از اونجا شغل گیتار در دلم جا شد و خانه آمده به پدرم گفتم که با من گیتار خر و من به خود نوازی. سال 2014 بود، وقتی که من در شهر سنت پترزبورگ فدراسیای روسیه تحصیل میکردم. در کدام رشته تحصیل میکردید؟ در سوحه انرژتیکا تحصیل میکردم و در اونجا گیتار خریدم و در اونجا بسیار چارابینی ها میرفتم اشتراک میکردم و تاجیکستان عزیز خودمون رو معرفی میکردم. و تنها گیتار نوازی شغل شما نیست، آوازخوانی هم میکنید؟ بله، هم میخونم، هم مینوازم. از خردی شوق داشتم که آوازخوان شوم و آواز خوب هم داشتم. بعد آهسته آهسته وقتی که با گیتار نوازی شروع کردم، بعد اینا با هم جور شدن. چرا تلاش نکردید که مثلا در ساحه موسیقی فعالیت کنید؟ ولی از خردی پدرم در نیروگاه برقی آبی روغن کار میکردند و از اونجا میدیدم که چه خیلی با لباس‌های مخصوص سحرها با کار میرفتند و می آمدند و این شغل، این ساحه در دلم از خردی جا بود و برای از خود کردن این ساحه خواندم. یک کمی درباره انرژتیکا، درباره پیشرفت این ساحه برای ما قصه میکنید؟ 93% تاجیکستان کوهستان است، بله، و ما از آب هم تنقیصی نمیکشیم. برای آینده هم بسیار هم مقدار زیادی آب داریم. امروزا میبینیم که روز تا روز ساحه انرژتیکا در دولت ما پیشرفته ایستاده است. نیروگاه‌های بزرگ آبی در ما ساخته شده ایستاده‌اند، در مثال نیروگاه آبی روغن، و در آینده باوری دارم که کشور ما به یکی از کشورهای استحصال کننده نیروی سبز تبدیل می‌یابد و متخصصان در این ساحه روز تا روز زیاد شده ایستاده‌اند
ва бовар дорем ки давлати мо ба яке аз давлатҳои пешрафта табдил меёбад. Ташаккур зиёд, саломат бошед. Хуб, бозам биёед дар бораи мусиқӣ суҳбат кунем. Чаро тасмим нагирифтед ки сурудҳои ҳирфаии худро масалан сабт кунед? Ҳастанд сурудҳое ки худам навиштаам, вале аз баски кор зиёд кор аст, ба обу тоби бадан машғул мешавам. Аз ин хотир фурсат камтар дорам. Вақте ки аз кор меоям, дар хона нишаста 5-6 суруд хонда худамро ором мекунам. Чиз дигар мехонед барои мо? Бале. Шуд дили дар ҷони ман ҷононаи, дар қалби ман афсонаи, нозуктарин парвонаи, хушрӯтарин дурдонаи. ороми ҷон оғӯши ту, атри ҷаҳон танпӯши ту. ман ошиқам гӯям ба лаб, рози ниҳон дар гӯши ту. лайлои ман, ишқи доғи ман, бӯи хуши атри боғи ман. дилбар биё ёрам шав лайло, маҷнун манам ёрам ту лайло. лайлои ман, ишқи доғи ман, бӯи хуши атри боғи ман. дилбар биё ёрам шав лайло, маҷнун манам ёрам ту лайло, ёрам ту лайло. ёрам ту лайло. офарин, саломат бошед. Ташаккури зиёд. Аслан кадом ҳунармандон барои шумо идеал ҳастанд? яъне аз хурдӣ ба кадоме аз ҳунармандон гӯш медиҳед? мусиқиҳои Аҳмад Зоир, Кароматулло Қурбон ва аз ҳунармандони муваффақи имрӯза. бештар кадом жанри мусиқӣ барои шумо писанд аст? бисёр мусиқиҳои эстрадиро гӯш мекунам ва мусиқиҳое бошанд ки ритми ором доранд. бале, хуб, фикр мекунам садои шумо ҳам ба ҳамон мусиқиҳое ки ором ҳастанд бисёр ҷур аст. бисёр мусиқиҳо ба ман писанд намеоянд. яке аз онҳоро гирифта ҳам гӯш мекунам ва ҳам аз худ мекунам, ҳам гӯш мекунам ва ҳам менавозам. ба хона меоям, нишаста аввал мусиқие ки ба ман гӯш кардаму маъқул шуд, писанд омад, аввал мусиқиро мемонам ва бо гитара машқ карда аз пай иҷрои онҳо мешавам. бале. хуб, яке аз шунавандаҳои доимии шумо падаратон аст, не? бале, бале. дар хона фикр мекунам ки бисёр падар шуморо водор мекунад ки суруд хонед. бале, мегӯяд ки писарам ин касбро напарто, ин касби аз ҳама хуб, ин навохтани як асбоби мусиқӣ бале мебошад ва худашонам камкам қатъи бо ҳамроҳии ман бале мешинанд ва камкам иҷро мекунанд. бале. чӣ таронаҳоро дӯст медоранд? бисёр таронаҳои Аҳмад Зоирро дӯст медоранд ва аз ман хоҳиш мекунанд ки ман онҳоро иҷро кунам. хуб, кадоме аз таронаҳояшро бисёр аз шумо дархост мекунанд? бисёртар аз ман хоҳиш мекунанд ки таронаи "Ту ба як отифа мемонӣ" аз Аҳмад Зоирро ман барои онҳо иҷро кунам. барои мо ҳам иҷро мекунед? бале. ба як дашти пур аз гул, ту ба як шаҳри тиллоӣ, ту ба як дасти пур аз меҳр, ту ба як отифа мемонӣ, ту ба як отифа мемонӣ, ту ба як шоми дилангез,
به یک رازی خوجیسته تو به یک کوچه پرش تو به یک عاطفه میمانی تو به یک عاطفه میمانی بهترین اگر همین گونه یک فرصت برای شما دست دهد یک نفر پیدا شود بگوید که من شما رو سرپرستی میکنم مثلا بهترین آهنگا رو پیدا میکنم بهترین مثلا ترانه نویسا رو پیدا میکنم برای شما سرود آماده میکنن شما همین ساحه رو انتخاب کنید و مثلا با صحنه برای ترانه اجرا کنید قبول میکنید از بس که من ساحه انرژتیکا رو دوست داشتم و در این ساحه بسیار تلاش کردم و زیاده از 5 سال می شود که فعالیت کاری دارم یک متل تاجیکی است که نه سیخ سوزد نه کباب از این خاطر هم در ساحه انرژتیکا فعالیت میکنم و هم ساحه موسیقی رو بله اگر امکانیت های باشند که برای پیشرفتی به واسطه من باشند من رد نمیکنم بله چی برنامه ها دارید در آینده برای خود چی نقشه ها کشیده اید آینده خود را چگونه دیدن میخواهید در آینده میخواهم در ساحه اختیار کرده خود یکی از شخصان موفق گردم و با بسیار دستاوردها هم نائل شوم و همین گونه موسیقی و نواختن گیتار به من آرامش بخشند میخواهم که همیشه با موسیقی باشم تشکر زیاد سلامت باشید خب خوش آمدید بار دیگر به برنامه ما واقعا خوش بود با شما خوش گذراندیم خیلی صدای فارم و دلنشین دارید و خیلی زیبا هم گیتار رو اجرا میکنید موفق باشید و واقعا ما هم آرزو داریم که شما در ساحه انرژتیکا تاجیک یک شخصی موفق باشید و برای خلق و وطن خدمت کنید و همچنین همیشه برای دوستان همیشه برای نزدیکان و همیشه برای مردم تاجیک ترانه هم اجرا کنید سلامت باشید خب در انتها اگه چیز دیگه برای ما اجرا میکنید بله دوستان عزیز همینجا به انتهای برنامه رسیدیم دعا می‌کنیم که یک جوانی موفق سلامزاده مقصود مهمانی برنامه ما بودن که ترانه های زیبای ایشان را شما شنیدید و در انتها باز هم ترانه دیگر میشود با شما خیر میگیم رفتیم خیرامان گشتم ای بسویم بیا جانم بیا ای آرزویم گذارم لب به لب غم ها برایم بیریزد شب هم از زلفات برویم شده دیوانه ای آن چشمی سیاحت دلی من گشته افسانه ای دوران به وفایت دلی من بیروم تا که تو یاد تو از یاد ببرم گشتم زار و پریشان به هوایت دلی من کشته ای تیر نگاهت از دمم تشنه ای روی چماهت از دمم کشته ای تیر نگاهت از دمم تشنه ای روی چماهت از دمم مرا زلفی کج دیوانه کرده است زی خویش و آشنا بگانه کرده است زی فریادم بداد آمد جهانه با دیلم دردی عشقت خانه کرده است شده دیوانه ای آن چشمی سیاحت دل من گشته افسانه ای دوران با وفایت دل من بیروم تا که تو و یاد تو از یاد ببرم گشتم زار و پریشان به هوایت دل من کشته ای تیر نگاهت از دمم تشنه ای روی چماهت از دمم کشته ای تیر نگاهت از دمم تشنه ای روی چماهت از دمم تشنه ای روی چماهت از دمم